بسم الله الرحمن الرحيم. شروط الصلاة تسعة. شروط صلاة الرجرة. شروط صلاة الراء أركان صلاة كل أرفان قراني. أما أركان صلاة كيس جرة. الركن الأول جربان كتابة. الركن الأول ركنين أول أركان صلاة كل أرفان القيام مع القدرة. Dhaabbachuudha dandeettii hojii dhaabbachuu jechuudha. Yoo dandeettii qabaatan, yoo dhaabatuu dandahan, yoo dhaabatuun nama dhaabatee danda'u jechuudha. Dhaabatee salaatuu qaba jechuudha. Arkaana salaataa irraahi. Yoo uzrii qabaatee dhaabatuu hin dandahin, yoo miilaan dhaabatuu hin dandahin, yoo duudaan dhaabatuu hin dandahin takka yoo dhukkubsataa ta'e taa'ee salaatuu danda'a jechuudha. والدليل قوله تعالى رغان كان رجع ربي ولانتي وقوموا دابتا لله ربي قانتين ساكتين جلسوا حالا تاتنين ربما دابتا صلاة جيتشو. طيب، الركن الثاني ركن لما تادا تكبيرة الإحرام تكبيرتها الرمانات أولا سنية جتيدنا صلاة. والدليل رغان الحديث حديث تحريمها واني حرام قد التكبير واني صلاة كيس دبتو حرام نما قد التكبير تكبيرتها حرام سنية جتو ايغسي سيناني صلاة سينان جتو akka waan rabbi wajji haasaa jiraniiti jechuudha. Maqoo namni eega Allahu Akbar jedhee akka waan rabbi wajji haasaa jiruuti jechuudha. Wataxliiluhaa wanni isii nama halalchuu attasliimu salaamata baafachuu. Eega salaamata baafattee wanni hundi si halaalaa jechuudha. Dubbachuun, nyaachuun, deemuun wanni hundumtuu jechuudha. وبعدها إيجا تكبيرتا حرمنا سني الاستفتاح دعائي بنينسا يمكن دعاء استفتاحات وهو سنة نسين سنة واجب الليمت أركان الليمت سنة يجو يريبت اليوم سر هنجرو يجو سلان سيلا هنبادو قول جيش سبحانك اللهم وبحمدك يجود سبحانك وتقول قل ليس اللهم يا رب وبحمدك إنهم سفار سوجين وتبارك قدت اسمك مكانك وتعالى والته جدك ينان قدنك يجو ولا إله غيرك جنان أكان قبرمان سماله هنجرو جيجو. ومعنى سبحانك معنى سبحانك اللهم يجو لا أي أنزهك سيقول قل ليس التنزيه اللائق قل قل ليس سيملاته بجلالك قدنك يا الله يا رب جيجو التنزيه اللائق قل قل ليس سيملاته يمكن سترقباته بجلالك قدنك يا رب جيجو. وبحمدك إنان ثناء عليك سرتي دنگلا سفارو وتبارك اسمك إنان البركة بركان تنال نيرغمتي بذكرك جنان مقاك دبتون بركان نما أرغمتي. وتعالى جدك إنان أي ارتفع والقرآن قدرك جنان دنديتنك وعظم قدة شأنك إنان هالك اللي جيتو. ولا إله غيرك جنان لا معبود بحق لا معبود في الأرض ولا في السماء يجو. ولا إله غيرك يجون هي كنسا لا معبود أكان قبرما ننجرو في الأرض تجي كيست ولا في السماء سماء كيست اللي قبرما ننجرو بحق حقان سواك سمالي يا الله يا ربي dachee kana keessatti samaata keessatti illee wanni haqaan gabbaramu sima qofa beekimatti gabbaramta wanni si wajjiin gabbaramu hin jiru jechuudha. Akkasii asuma dhaana barakallahu fiikum rabbi waan bara nama fahamsiisu itti maalessiisu. Assalaamu alaikum warahmatullahi wabarakatuh. وعليكم.